السلام علیکم ناظرین، امید کرنا تساں سارے خیریت نال ہوسو، بل ہوسو۔ میں تساں نا میزبان عابد کھٹانہ، تساں تکنے پے یوٹیوب چینل وادی بناہ اور وادی بناہ فیس بک پیج۔ ناظرین، اساں اج تساں کی دسنے آں کنک صاف کرنے نی مشین، اس نا ویو کراساں اور اس نے مالک جیہڑے انہاں نال گپ شپ کرساں اور مشین نے بارے پچھساں، دیگر معلومات تساں کی دساں۔ تاں ہن اساں چلنے آں اگے، مشین تساں کی دسنے آں اور اس نے باقی سین دسنے۔ جی ناظرین، تساں ویو کرو، مشین آئی ہے نویں اور دانے صاف کرنے آلی، تے اس طرح تساں ویو کرنے اور انہاں نے جیہڑے نال مشین نے مالک انہاں نال گپ شپ کرساں، اس نے بارے مزید ڈیٹیل تساں دساں۔ ہن اے اس نی سیٹنگ وچ مصروف ن۔ ہن اے اس نی سیٹنگ وچ مصروف ن۔ تے چوہدری ساجد صاحب ن، مشہور بزنس مین وی ہن اور سیاسی سماجی رہنما وی ہن، حلقہ کھوئٹے نے۔ تے انہاں نال وی اساں گپ شپ کرساں اور انہاں کول اساں دو انٹرویو گھننے ن۔ ایک انٹرویو ہے انہاں نا بزنس نے حوالے دا، دوسرا انٹرویو انہاں نا اسی سیاسی حوالے نال تے سماجی جے کم ن انہاں نے حوالے نال۔ تے اساں تساں نال فیر گپ کرساں، پہلے تساں تکو مشین نی فٹنگ کسا کری رہے۔ تے چوہدری صاحب نال وی اساں پچھساں کہ انہاں نے گھر ہی لائی ہوئی ہے مشین، تے کیا ضرورت ہوئی ہے انہیں کیاں لانے کی۔ تے اے ویو کرو ناظرین، تساں مشین نا، بجلی پر مشین چلنی ہے۔ تے اے اتھا دانے پے نے۔ لاؤ پہلے اتھا۔ تے گوڈا لائی لو جی اپنے۔ اے چیزاں فٹنگ کری رہے، تے اساں چیزاں چوہدری ساجد صاحب نال گپ شپ کری گھناں۔ تے السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام جی۔ سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سر، ٹھیک ہے، خیر خیریت ہے۔ دعا کری چھوڑو سر۔ تے اساں وادی بناہ چینل طرفوں آئے ہاں سر، تے اے مشین تکی ہے میں آنیا۔ جی، جی۔ تے ایک کیا اس نا سسٹم ہے، کیاں تساں نواں لئے ہو؟ اے کنک جیہڑا جناب، اے سوکھی صاف ہوئی جانی ہے۔ اچھا۔ تے پھر پیائی تے کھود زیادہ بہتر ہونا۔ اسی دھوڑ مٹی اج کل پتہ بارشاں بڑیاں ہوئیاں۔ بالکل ہی ہے۔ مٹی بڑی آئی ہے جنوب کنکا وچ۔ اچھا، کنک خراب ہے، مٹی زیادہ ہے اس وچ۔ جی، مٹی زیادہ ہے۔ تے اے ذرا جی واقعی اسی صاف کرانی چاہیے۔ کنکاں اس طریقے نال گڑیاں نے کہ جس طرح گاہ وچ نہیں سن گڑنیاں۔ ہاں۔ سب توں پہلے او اس طریقے نال۔ اچھا۔ اے تساں تکی سکنے ہو۔ چلو، اساں تکنے۔ ہاں۔ تے اے زبردست کم کیتا جی، نویں مشیناں آئیاں، چلو کم کاج، کنک صاف ہوئی ہے تے بہتر ہی ہے۔ بہتر ہی ہے۔ اے تکو بھائی ہور کنک آننے پے۔ اچھا جی، بھائی ہور، اے ناظرین تساں ویو کرو، اے کنک آننے پے بھائی ہور، جنوں کنکاں بارش نی وجہ سے اس طرح متاثر ہوئی ہیں۔ ایک اور چیز ہے، تساں جلد تکی سکنے ہو، بالکل کنک مطلب کھانے جوگی نہیں رہی۔ جی، بالکل۔ ٹھیک ہے۔ تے پھر تساں کی اے مشیناں ہی سٹی نا۔ اے صاف ہوئی جاسی؟ بالکل صاف ہوئی جاسی، شیشے آر صاف۔ ہاں۔ کوئی نہیں، اج کل قبرستان نے کوئی جیہڑا نا تساں اچھو چیک کرو۔ جی سر، او میں چیک کیتا تے کل میں مصروف ساں تے او پروگرام شروع ہویا، لیکن انشاءاللہ اساں تساں نال جلساں۔ ثواب نا کم شروع کیتا۔ بالکل سر، اے ضروری ہے، ظاہر ہے۔ جتنیاں قبراں بیٹھیاں جس کسے نی ہین نا، بالکل۔ او برابر اساں شروع کیتیاں، انہاں نے بنانے نے جیہڑے بوٹے زیادہ قبراں نے اوپر کچھ ہوئی گئے، کچھ قبراں نال قبر متاثر ہونی ہے۔ اچھا۔ او سارا جیہڑا نا ماشاءاللہ، زبردست ہے جی، بہت بڑا اجر و ثواب نا کم ہے۔ اج چھٹی آ نا، جمعہ آ۔ اے کل آسو اج؟ کل اچھو، کل۔ کل۔ کل اچھو، صبح 9 بجے چھوڑنا۔ اچھا۔ مستری مزدور لگے ہوسن۔ باہر ہے۔ تے اے مشین ہے دانے صاف کرنے۔ جی ناظرین، مشین سٹارٹ ہوئی ہے، تساں ویو کرو۔ جی السلام علیکم ناظرین، اساں نال موجود نا بھائی ہور جنہاں نی مشین ہے کنک صاف کرنے نی، تے انہاں نال اساں گپ شپ کرنے اور مزید انہاں کو پچھنے ہاں کہ کنک اس مشیناں نے کیا کیا فائدے ہیں اور کنک جیہڑی صاف ہوئی رہی ہے اور اس نے بارے معلومات دیساں۔ جی السلام علیکم جناب۔ وعلیکم السلام جی۔ سر کیا حال ہے؟ خیر ہے جی، ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے؟ اللہ نا شکر ہے جی۔ تے جناب پہلا تعارف کرو اپنا، تساں نا کیا ناں ہے؟ ماڑا ناں فیاض ہے جی، تے پیالاں گھر نا۔ اچھا۔ ٹھیک ہے۔ تے میں تقریباً 6، 7 سال دی یہ مشین رکھی ہوئی ہے۔ اچھا۔ ٹھیک ہے۔ تے اس مشین نا یہ ہے کہ تساں سامنے تکیا کہ ہر گند صاف کرنی ہے، پتھر، گیٹا، کنڈ، ہر چیز۔ اچھا۔ ٹھیک ہے، بالکل فلٹر ہوئی جانی ہے۔ اے دھوتی وی ہے کنک۔ جی۔ ٹھیک ہے۔ ہاں۔ یہ انہاں دھوتی ہوئی ہے، لیکن اس دھونے دے بعد یہ تو گند موجود ہے۔ گند موجود ہے۔ بالکل۔ یہ کنک کھچ سکساں، وہ تساں تکی سکنے ہو، یہ دھونے نال بھی اس نا رنگ نہیں چینج ہویا۔ نہیں چینج ہویا۔ باقی ہے کہ جب تساں سامنے تکو، اچھا، کہ جیڑی اساں کنک صاف کیتی ہے، اس نے رنگت تکو، بالکل سفید ہوئی ہے۔ بالکل۔ ٹھیک ہے۔ تے اساں مشین نے بارے دسو کہ مشین کیا کیا صاف کرنی ہے کنک تو علاوہ؟ یہ کنک ہی صاف کرنی ہے۔ اچھا، کنک۔ یہ خالی کنک واسطے ہے۔ صرف کنک واسطے ہے؟ جی، جی، ہاں۔ اچھا، اچھا۔ تے یہ وہ مشین ہے جیہڑی فیکٹریاں لگی ہونی ہے، ایک سائیڈ پر لگی ہونی ہے۔ ٹھیک ہے۔ تے دوسری سائیڈ پر آٹا پینے لگے۔ اچھا، وہ مشین ہے۔ تے جناب، تساں اپنا رابطہ نمبر دئی چھوڑو نا۔ 0347 5076473۔ تے جی ناظرین، اساں کول انہاں نا نمبر وی آئی گیا۔ تے تساں مشین نا ویو کرو، اور جیہڑے ناظرین ساڑی ویڈیو تکنے، جنہاں تک انہاں نا پیغام پہنچیا ہو، انہاں نال ضرور رابطہ کرو۔ تے جناب، پورا ناں ایک بار دسی چھوڑو۔ تے بازار کھریٹے کر جیا تساں نی دکان ہے؟ ماڑا ناں جی محمد جاد گلشن۔ اچھا۔ تے اساں نی دکان ہے بازار کھریٹا امتیاز دیسی کولو۔ ٹھیک ہے، اتھا مرچ، ہردل، یہ اساں پینے آں، اس کے بعد تیلے نی ہے دکان۔ اچھا، اچھا۔ ہاں۔ تے جناب، بہت شکریہ، تساں ٹائم دتا وادی بناہ چینل ہی۔ جی۔ تے چلو، اساں ہن مشین نا ویو کرانے۔ ٹھیک ہے۔ جی ناظرین، ویو کرو، تساں صاحب دانے باہی رہے، تکنے اساں کیا کرنے آں۔ انہاں وچ ویو کرو جی، کنک صاف ہوئی ہے، او کنک تساں چیک کرو کتنی صاف ہوئی ہے۔ اے کنک صاف کری رہی ہے، تے ادھروں مٹی نکلنی پئی ہے، ادھر مٹی جانی رہی ہے، مٹی جانی۔ اے نیچے کنک جانی ہے، صاف، اے مٹی ہے، اے مٹی تے گھنڈیاں نکلی ہوئی ہے۔ اے مٹی اور گھنڈیاں، اے گھنڈی ہے، اے مٹی ہے۔